ڏسو توهان هڪڙي ڳالهه ڌيان ڏني آ. سنڌي ٻوليء ۾ پنهنجي ٻوليء لاء هينئر مان ٻڌايو مان پوئين مهيني سيپٽمبر ۾ ويو هوس يورپ ۾ مون کي گهرايائون Spain, Holland, Germany, France, Andorra, Portuguese هي ڇهن ديشن مان مان ٿي آيس ۽ انهي ۾ به ننڍا ننڍا معنيٰ شهر وڏا پر اتي ڪٿي 25 گهر سنڌين جا رهندا آهن، ڪٿي 40 فيميليون آهن، ڪٿي 50 فيميليون آهن، پر انهن مون کي گهرايو، منهنجا پروگرام ڪرايائون، ڪٿي هوٽلن ۾ پيا رکن ڀئي 50 ڄڻا آيا پروگرام ٻڌئون، ڏاڍي دل پئي انهن جي خوش ٿئي، معنيٰ هي پنهنجي ٻوليء سان پيار آهي، پر مون ڏٺو آهي گهڻائي ماڻهو اتي اهي ته ويچارا اهي ته ويچارا. سنڌيء لاء سڪن پيا، پر انهن جا ٻار، اهي وري اتي جي اسپينش ڀاشا ۾ پيا ڳالهائين، ڪي جرمن ڀاشا ۾ پيا ڳالهائين. ته اتي اهو مون ڏٺو ته ڪي انگريزيء ۾ ٻار انهن جا. مون چيو يار هي ڇا؟ چيائين ته هتي جو ڪلچر اهڙو آهي. انهيء ڪري ٻار اسان جا سنڌي نه سکي سگهيا آهن. انهن کي سنڌيء سان پيار ٿئي، انهيء ڪري توهان جهڙن ڪلاڪارن کي اسين هتي گهرائيندا آهيون. هڪڙي ڏينهن منهنجي جيا ڪنڌ ڀڳي کي جي انگريزي ڳالهائڻ جو شوق ٿيو، سو جيئن مان دڪان تان آيس، پريان ئي رڙ ڪري چيائين، هاء پياسي ڊارلنگ! اڙي مون چيو، ڏگري لٿي اٿئي چينٽي، هان؟ تون هن عمر ۾، هاڻي سيڻن سڄڻن واري اچي ٿي آهين، تون هن عمر ۾ مون کي ڊارلنگ ڪري سڏ ڪندينء، توکي شرم ڪونهي؟ چي شرم وري ڇا جو؟ ڊارلنگ جي معنيٰ مون چيو ڊارلنگ جي معنيٰ خبر اٿئي؟ چي ها خبر آهي. مون چيو ڊارلنگ معنيٰ ڇا ٿيو؟ چي ڊارلنگ معنيٰ منهنجي جيء جا جاني، منهنجي ڳچيء جي ڳاني، منهنجي روح جي پيشاني، منهنجي رڳ رڳ جا راڻا. پوء مون چيو چنڊي ائين سڏ ڪر نه. چي هاڻي ايڏو وڏو ڪير سڏ ڪري؟ شارٽ ۾ ڊارلنگ هيڏانهن اڄ کان وٺي مان به توهان کي ڊارلنگ ڪري سڏ ڪندس پليز توهان مون کي ڊارلنگ ڪري سڏ ڪجو نه منهنجو ڀلي جن ادا هفتو کن ته هڪ ٻئي کي ڊارلنگ ڊارلنگ ڪري سڏ ڪيوسين اٺين ڏينهن پاڻ ئي جهليائين چيائين بس اڄ کان وٺي ڊارلنگ چوڻ ڪينسل مون چيو ڇو جيا اي چيائين توهان جي دڪان جو نوڪر نه مدن آيو مون چيو هن کي ڇا ٿيو اي چيائين چنڊي اچڻ ساڻ ئي هيٺان رڙ ڪري چيائين ڊارلنگ جلدي ڪري ٽفن پائي ڏي. هاڻي ٻڌايو هن مدن جو ڏوهه. هن ويچاري کي ائين ته شايد نالو ئي ڪو ڊارلنگ اٿس ڇو جو اهو به ته اڻ پڙهيل هو. هاڻي ان ڏينهن پروگرام هو منهنجو. احمد آباد ۾ ته جيئن مان هتي ڪلهه اچي سيڊيون توهان کي ڏنيون ڀئي 120 رپئي ۾ منهنجون ٽي سيڊيون آهن ويڊيو سيڊيون توهان ڏسو به ٻڌو به ۽ آنند وٺو ته اتي به سيڊيون وڪيم شام جو ڪلاڪ ڏيڍ جو پروگرام هو وري رات جو منهنجو مين 11 کان 2 بجي تائين هو. شام جو جيئن ڪلاڪ ڏيڍ پروگرام ڪيو ته مون سيڊيون وڪيون، 120 رپئي ۾ ٽن جو سيٽ، چڱن ورتيون. پوء هاڻي پئسا مون وٽ کليل ڪونه هئا، آخري هڪڙو گراهڪ آيو، ڇوڪرو آيو ننڍڙو، اٺين سالي جو، چي انڪل مون کي به ڏيو نه ٽي سيڊيون، مون چيو وٺ پٽ، ٽي سيڊيون ڏنيونمانس، ڇوڪري مون کي 200 سو جا ٻه نوٽ ڏنا. مون وٽ 50 جو نوٽ ته هو، مون ڇوڪري کي واپس ڏنو. مون چيو، 30 رپيا پٽ، پوء رات جو پروگرام آ نه، اوڏي مهل ياد ڪري وٺجان. چيائين، ٺيڪ آهي انڪل. هليو ويو. رات جو جو پروگرام چالو ڪيم ته دا پروگرام اسٽارٽ ڪيم، اڌ ڪلاڪ ٿيو، ڪلاڪ ٿيو، ڇوڪرو هڪڙو اچي سامهون بيهي رهيو. مون چيو، ويهي رهو نه پٽ. ويهي رهيو، پر ڦٿڪو ڇوڪري کي، ٻارن کي ڦٿڪو گهڻو ٿيندو اٿو. وري هتان اٿي وري هوڏانهن وڃي بيهي رهيو. اڙي منهنجو آهي ڇا ٻيڙي تري، پٺيان جيڪي ويٺا آهن انهن کي ڏسڻ ۾ تڪليف ٿي ٿئي، تون بيهي ڇو رهيو آهين؟ ٿنڀو ٿوڻي ٿي ويهي ڪونه ٿو. وري ويچارو ويهي رهيو. وري پنجين منٽين کان پوء ڏسان ڇورو اٿيو. وري هيڏانهن ليڊيز پاڇي اچي. اڙي منهنجو ڇورا توکي ويهي رهو. ڏي ته ماڻس سان گڏ ويهي رهيو. ٻي منٽ کان پوء ڏٺم ته ماڻس پرس کوليو. ڇوڪري کي 50 جو نوٽ ڏنئي. ڇوڪرو 50 جو نوٽ کڻي آيو. مون چيو ڀلا هي ته 50 رپيا ڏيڻ آيو آهي. مون هروڀرو هن کي دڙڪا ڏنا. ڇوڪري اچي 50 جو نوٽ رکيائين باجي تي. پاسي ۾ 100 جو نوٽ پيو سو کڻي هلندو ٿيو. هي ته منهنجي نظر پئجي. اڙي منهنجو هيڏانهن هيڏانهن ڇورا، ماڻهين اهو سيکاريو اٿئي؟ هان؟ تو رکيو ڇا؟ چي 50 جو نوٽ. منهنجو کنيئي ڇا؟ چي 100 جو نوٽ. منهنجو ڇو؟ لهڻي ڇا؟ چي ڏس پنهنجا 50 ڪيئن ٿا ياد پونئي. مان شام کان 30 رپيا پيو لهڻئي اهي ياد پيا اٿئي؟ هر هر اٿيو پيان من ياد پونئي. پاڻهي ڏي، پاڻهي ته ڪونه ٿو ڏي، پاڻ دڙڪا ڏئي ويهارين پيو. هاڻي 20 رپيا تون لهڻي. ائين ڪري ڇورو وڃي ويهي رهيو. ڪيڏا هوشيار ٿي پيا آهن ٻار. اڄڪلهه جا ٻار معنيٰ اري اسان جي پاڙي ۾ جون جي ڳالهه اٿو. اسان جي پاڙي جو جيڪو روڊ ويٺي ميونسپالٽي وارن ٺاهيو ويٺي ته ڏينهن جو جڏهن کاڌو کائڻ پيو اچان گهر ته اها بائيڪ ٻاهر ئي بيهاري مين روڊ تي ڇو جو اندر روڊ پئي ٺهيو. پنڌ ئي پنڌ وڃان پيو گهر ڏي. ڏٺم ڪاڙهو تتل جون جو مهينو. هڪڙو ننڍڙو ٻار، ٻار جي ويچاري پير ۾ چمپل به نه. پير پيا سڙنس هڪڙي ٿلهي جي مٿان چڙهي بيٺو، ويچارو ٽپ پيو ڏئي، اڙي منهنجو ڪنڌ ڀڳا، گهر وڃ نه، گهر وڃ نه، هي ڇا، هي پير پيا سڙن، هي چمپل به ڪونه اٿئي. وري ڏسان ته ٽپ پيو ڏئي ته جنهن گهر جي ٻاهر بيٺو هو نه ٿلهي تي، ان جي ڊور بيل، گهنٽي، پئي وڄائڻ جي ڪوشش ڪيائين پر ويچارو ٻار هو نه، پهچي ڪونه سگهيو. گهنٽي ٿوري مٿي. مون چيو، پٽ گهنٽي وڄائڻي اٿئي؟ چيائين، ها. مون چيو، ماڻهي کي اٿارڻو اٿئي؟ چيائين، ها انڪل. ائين ڪري پوء مون ڇوڪري کي هنج ۾ کنيو. مون چيو، پٽ! تون وڄاء، اٺ ڏهه دفعا وڄاء، ماڻهي کي اٿار، پاڻ مان به جيڪو آ سو ڏوراپو ڏئي وڃانس. ڪنڌ ڀڳي، پاڻ سمهي پئي آ ۽ توکي گهر کان ڌڪي ٻاهر ڪڍيو اٿئي. ڇوڪرو چڙهيو منهنجي هنج ۾. ڇوڪري پنج ست دفعا گهنٽي وڄائي، ٽن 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 ٽن. ائين ڪري ۽ يڪدم لٿو منهنجي هنج مان. منهنجو پٽ پير سڙندئي، وري ڇو لٿو آهين؟ چي نه انڪل، هاڻي ڀڄو. مون چيو، ڇو؟ چي، هينئر هن گهر مان هڪڙي موٽي مائي نڪرندي، هٿ ۾ ڏنڊو هوندس، اسان روز هن کي پريشان ڪري ڀڄي ويندا آهيون. ٻيڙي ڪا ترئي. ها سائين، ڇورو ته ڀڄي ويو، هاڻي مون جهڙو ماڻهو ڪيڏانهن ڀڄي؟ اڄڪلهه ٻار ايترا هوشيار ٿي پيا آهن جو چئي کڻي بس ڪيو.